حالی تیݙا رووݨا چپ نہیں تھیا تیݙا ہے۔ چوکھا تیکوں مارے میں، ݙو تاں چاٹاں ماریاں تیکوں میں۔ جیڑھا توں میݙے تے ظلم کیتا ہی نا، میں اپݨے بھرا کوں فون کیتا می، او آندا پئے۔ تیݙا بھرا آندا پئے، او تیݙا کا تیس مار خان ݙیکھ گھنساں میں، وݙا تیݙا بھرا آندا پئے، کیا کر گھنسی او؟ او آ کے فیصلہ کریسی، او آ کے، نہ میں ایں گھر چ رہنی آں تے نہ میں رہی آں۔ رہی آں نہ رہی آں، تیکوں رکھیندا کون ہے اتھاں؟ نکل ونڄ ویلے پر، کل کوں ویندی ہݨے ونڄ۔ وݙیاں دھمکیاں میکوں ݙیندی ٻیٹھی بھئی میں اتھاں نی رہندی۔ کیڑھی شے دی کمی ݙتی ہے میں تیکوں، ݙس کیڑھی شے دی کمی ݙتی ہے؟ مویا جتنا توں کھوینے، اتنا تے توں کڈھ گھنے۔ کیڑھا تیݙے چوں کڈھ گھناں بھئی، تیݙے کول میں ہل مروینداں یا توں ونڄ کے زمیناں کوں پاݨی لانی ہے؟ صبر کر، میݙے بھرا کوں آوݨ ݙے۔ آوݨ ݙے تیݙے۔ لالا، کیا تھئے؟ میکوں اتھوں گھن چل، میݙے تے بڑا ظلم کریندے۔ لالا، جلدی کر، میکوں اتھوں گھن چل۔ ہاں، گھن ونڄ ایکوں، گھن ونڄ، وݙے ظلم تھی ڳئے ایندے تے۔ او میݙی بھیݨ، تھیا کیا ہے؟ میکوں ݙس تاں سہی۔ اینے اڄ میکوں ٻہوں مارے، میݙے نال ٻہوں ظلم کریندے لالا۔ چوکھا مارے می، ٻہوں مارے چ۔ ڳالھ سُݨ لالا، میں ایندے کول منگے می پاݨی۔ اچھا۔ اے گلاس اچ پاݨی گھن کے آئی ہے، وچ ݙو مکھیاں مریاں ودیاں ہن۔ میں ہک رکھی ہے ایکوں۔ اچھا۔ ول اینے میکوں ݙو رکھین۔ ایویں؟ تائیں ایکوں ݙو مارین؟ ہاں۔ میں لالا، اے کوڑ مریندا ٻیٹھے۔ ول اینے ݙو مارین، میں ول ݙو مارین۔ ول اینے میکوں چار مار ݙتین۔ ول کیا تھئے؟ ول کیا تھیوݨا ہئی؟ ول تاں میں اوہی کوں کٹے می، او کٹے می، پورا محلہ کٹھا تھی ڳئے۔ واہ واہ، کیا بات ہے، وݙا توں مرد بݨا ودیں۔ عورت دے ہتھ چینے۔ اوئے، عورت دے جیڑھا ہتھ چینے نا، او نامرد ہوندے۔ پاگلا۔ اوئے اوئے، بکواس نہ کر ٻیٹھا، اپݨی بھیݨ کوں سمجھا بھئی گھر والے نال ڳالھ کیویں کریندی ہے۔ توں ڈیلی دے جھیڑے گھتی رکھے، او ٹھیک ہے، میں جیڑھے ویلے آواں اپݨی بھیݨ نال ڳالھ کراں۔ تیݙی وجہ توں اے خراب تھئی کھڑی ہے، مرے پتے شیطان آ۔ اوئے، میݙی وجہ توں کیہاں اے خراب تھئی کھڑی ہے؟ آرام نال ٻہہ کے ڳالھ کر۔ آرام نال، میں تیکوں آہدا پیا ہݨ ہتھ ہی نہ چاویں پیا۔ ہتھ نہ چاویں پیا، توں بدمعاش ہے۔ توں میکوں ڄاݨدا ہی کائنی میں کون ہاں۔ کون ہے؟ میکوں پتہ ہے توں میݙا سالا ہے۔ توں اپݨی بکواس نہ بند کر۔ میں چوہدری نال ڳالھ کر کے آیا، اڄ چوہدری ایں ڳالھ دا فیصلہ کریسی۔ وݙا توں آ ڳیا۔ چل اٹھی میݙی بھیݨ، اڄ چوہدری کول ونڄ کے فیصلہ کرواوݨے۔ ہاں توں ڄل۔ اٹھی۔ چوہدری کول میں ݙردا کھڑا۔ اوئے بکواس نہ کر، توں ڄاݨدا کائنی چوہدری کوں۔ ڄل۔ چل اڳوں لڳ۔ او علی، کوٹو ہالے تک بھولے نوں گھن کے کیوں نہیں آیا؟ چوہدری صاحب، پیغام میں پچا ݙتا ہئی۔ آندا ہی ہوسی او۔ بھولا اڄ کل اپݨی ذال تے بڑے ظلم کریندے۔ ایکوں آوݨ ݙے، میں پچھ گھناں۔ چوہدری صاحب، او آ ڳئے۔ ہاں سہی، اڄ تیݙا فیصلہ چوہدری صاحب کریسی۔ کیا چوہدری کریسی؟ چوہدری کوئی میں ݙردا کھڑا یا چوہدری دا کھاندا کھڑا؟ او بکواس نہ کر، چوہدری دے دیرے دے آئے کھڑے، ٻدھ کے کٹیسی۔ ہک گھتیساں میں شالا تے شالا بݨ کے رہ ڄل۔ او سہی، توں بکواس اپݨی بند کر تے چپ کر کے اڳاں ٹر۔ ڄل۔ او نہ ہووے ول چوہدری دے دیرے دے اُتے لڑائی پا ݙیوے۔ لڑائی پا ݙیوے وݙا توں۔ بکواس اپݨی بند کر، جیڑھی ڳالھ کرنی ہے ہݨ چوہدری صاحب سݙو چوہدری کوں، سݙو، کتھے ہے چوہدری؟ اوئے چوہدری صاحب ٻیٹھن، ٻیا باندر ٻدھا ٻیٹھے۔ ایہو چوہدری ہے؟ او ایہو ہی چوہدری ہے، بکواس اپݨی بند کر، گھروں ٹریں تے بکواس کرݨ لڳے۔ او نہ ہووے چوہدری ہݨ تیکوں ہی لمبا پاوے، نال میکوں ہی لمبا پاوے۔ تیکوں کیا لمبا پاوے، مرے ادھا تاں توں سارا ہے، تیکوں لمبا پا سڳدے؟ اوئے، چبل، اوئے۔ لمبا تاں پیسی میکوں۔ چپ کر، چپ کر، جݙݨ دے تیں وال لوائے نا، تیݙی عقل اچ پاݨی پے ڳئے۔ میں آہدا توں چپ کر، میں گھتیساں میں ہک، چبل نہ ہووے تاں۔ اللہ خیر ہی کرے، اڄ ول چوہدری تیکوں ہی لمبا ٹنگیسی۔ توں چپ کر کے ٻہہ۔ اوئے توں چپ کر کے ٻہہ۔ میں آہدا گھتیساں تیکوں میں ہک، چپ کر۔ چبل نہ ہووے تاں۔ تساں ݙوہیں چپ کرو۔ تساں ݙوہیں میری ڳالھ سݨو۔ تیݙی کیوں سݨوں؟ تیݙی گھر کوئی نہیں سݨدا۔ اوئے بکواس اپݨی بند کر، ایہو چوہدری صاحب ہے یار۔ چوہدری ہے؟ جی ہا۔ اچھا۔ ݙسا وے کوڈو، کیا مسئلہ ہے تیرا؟ پہلے میری ڳالھ سݨو، میں تہاکوں ݙسینا۔ اوئے پہلے میݙی سݨݨ ݙے۔ میݙی سݨو سہی، پہلے میݙی ڳالھ سݨو۔ اوئے پہلے میݙی سݨݨ ݙے، میں ڳالھ کرݨی ہے۔ کیوں میں غلط کریندا ٻیٹھاں؟ ݙیکھو سہی میݙی ڳالھ۔ میݙی ڳالھ سݨ، پہلے انہیں میݙا ناں گھدے، میں سݨویساں تاں توں ڳالھ کریسیں نا۔ میں نہ ݙیساں اونکوں بھئی ڳالھ کیا ہے۔ اوئے یار، پہلے اوئے، پہلے تسی میݙی سݨو۔ ایندی سݨو، جیندی کوئی نہیں سݨدا۔ ہک ہک کر کے ٻولو۔ ہائے۔ اوئے کیکوں آکھئی؟ ہیں؟ چوہدری ہوسے تے گھر کوں ہوسے۔ اوئے چپ کر، نامرادا، فیصلہ کرواوݨ آیا، فیصلہ ݙیواوݨ نہیں آیا۔ چپ کر کے ٻہہ، او چوہدری ہے۔ ڳالھ سݨو چوہدری صاحب، اے میݙا ہے شالا۔ میکوں ایکوں شالا آہدے شرم آندی ہے۔ ایکوں شرم نہیں آندی، بھݨویے دی عزت دا ایکوں پتہ کائنی بھئی بھݨویے دی عزت کیا ہوندی ہے۔ چوہدری صاحب، اے میݙا بھݨویا ہے، اے نہ نامراد میݙی عزت کریندے، نہ ہی میݙی بھیݨ دی عزت کریندے۔ میں عزت نہیں کریندا، اے میݙی بڑی عزت کریندن۔ جیلے میں انہاں دے گھر ونڄاں، ایویں پھل وچھائی کھڑے ہوندن۔ شرم نہیں آندی، کوڑ مریندے۔ ݙیکھ گھنو چوہدری صاحب، جیڑھا تہاݙے سامݨے ساݙی عزت نہیں کریندا تے کنڈ پچھوں ساݙی عزت کیا کریندا ہوسی؟ توں میں مرہی نہ ہݨے۔ میں گھتیساں ہک تیکوں، توں میکوں چوہدری کول نہ ݙرا۔ یقین کر، ہک ماری نا تیرا موٹر وے پھیک کے رکھ ݙیوݨی میں۔ موٹر وے، اڳے ادھا ڄمے توں چٻالا۔ تیݙا غم ہی میکوں کھادی ویندے ہݨ دا۔ غم ساݙے گھر وچ شیطانی کرݨ والا توں ہے۔ اچھا۔ مرے ادھے شیطان آ۔ اوئے چپ کر کے ٻہہ، میݙی بھیݨ نے فون کیتے تے میں ڳیاں۔ نامرادا۔ اوئے میݙی ڳالھ سݨو، تہاݙا مسئلہ کیا ہے؟ لڑائی ݙسو میکوں کیا ہے تہاݙی؟ چوہدری صاحب، جݙݨ دی اساں ایکوں اپݨی بھیݨ پرنا کے ݙتی ہے نا، ݙینہہ رات اے ساݙی بھیݨ دے اُتے نا ظلم کریندے، نہ ݙینہہ ݙیہدے، نہ رات ݙیہدے۔ تساں آپ ہی ݙٹھی ٻیٹھے وے، باقی ساݙی کیڑھی عزت کریندے۔ ہاں بھائی، کیوں ظلم کریندے توں؟ او سئیں، ظلم کون؟ میں کوئی اوکوں گن پوائنٹ تے گھر وسویندا کھڑاں؟ ظلم نہیں کریندا، جیلے میݙی گھر والی میݙی عزت نہ کریسی تاں میں ظلم ہی کریساں نا۔ چوہدری صاحب، اے کوڑ مریندا ٻیٹھے، انہیں ہمیشہ ہی ساݙے نال نا دھوکے ہی کیتے۔ او کیڑھا دھوکا کیتے میں تساں؟ چوہدری صاحب، دھوکے کیتے؟ پچھو آ کیڑھا دھوکا کیتے میں انہاں نال؟ کݙہیں چنڳی کیڑھی کیتی ہے ساݙے نال؟ ہاں کوڈو، ݙس کیڑھا دھوکا کیتے انہیں تیرے نال؟ چوہدری صاحب، جیڑھے ویلے رشتہ گھنݨ آئے ہن نا، سب توں پہلے تاں انہاں ساݙے نال اے دھوکا کیتے کہ دبئی دے وچ ساݙے چھوہر دی نوکری لڳی ہوئی ہے۔ اچھا، ول دھوکا کیا تھئے؟ چوہدری صاحب، اے تاں بعد اچ پتہ چلے کہ اے اتھاں عربیاں دے کتے دھویندے۔ چوہدری صاحب، ہیندے کول پچھو بھئی میں ہیکوں کݙہیں دھوائے؟ اوئے، اوئے، بکواس۔ بکواس، ایویں گھتاں نا ہک تیرے منہ تے شر۔ چوہدری صاحب، اصل اچ دھوکا انہاں نے میرے نال کیتے۔ او کیاں؟ جݙݨ میݙا پیو انہاں دے گھر رشتہ گھنݨ ڳئے، انہاں دے پیو نے آکھیا، ساݙی دھی نرس ہے، ہسپتال اچ کم کریندی ہے۔ او تاں بعد اچ پتہ لڳے بھئی ٻال ڄماوݨ والی دائی ہے۔ تساں ݙوہیں چپ کرو، میں بی بی کولوں پچھدے مسئلہ کیا ہے۔ توں ݙس اساں کیا مسئلہ ہے؟ چوہدری صاحب، میں تہاکوں کیا ݙساں، میرا گھر والا ٻہوں ظالم ہے۔ چوہدری صاحب، سݨ گھدے وے کہ میݙی بھیݨ کتنی خوش ہے، اے ٻہوں ظالم انسان ٻیٹھے۔ اے چوہدری صاحب بکواس کریندا ٻیٹھے، اے ٹیڈی ٻکرا۔ واہ۔ ایہا نہیں چاہندا بھئی ساݙا گھر وسے، پچھو اوندے تے میں کیڑھا ظلم کیتم؟ اوئے تیݙے منہ تے آہدی ٻیٹھی ہے توں ظلم کرینے۔ پچھو اوندے کول۔ ݙس نی، تیری لڑائی کیڑھی ڳالھ تے پئی ہے؟ چوہدری صاحب، تاں کے ݙساں، کل شام کوں آئے کم توں، روٹی منگی سی، میں روٹی چا کے آ ݙتی می، ہک گراں روٹی دا سارا کھادے سی، روٹی چا کے تلے بھکا ماری سی۔ میں ول چپ کر کے لڳی ڳئی ہاں، واپس جو میں آئی ہاں، روٹی چا کے تلوں بھاڄی مل مل کے کھاندا ٻیٹھا ہئی۔ روٹی نے تلے سٹی کیوں ہئی؟ او چوہدری صاحب، او آہدے بھاڄی اچ لوݨ زیادہ ہے۔ ایویں ڳالھ ہے بھولیا؟ جی، ایویں ڳالھ ہے۔ ݙیکھو نا چوہدری صاحب، جیڑھے لے بھونڈے کوں پتہ ہے بھئی میں شوگر تے بلڈ پریشر the مریض ہاں، ول لوݨ زیادہ کیوں سٹس؟ ہاں بی بی، ݙوجھے ݙوہار کیڑھی شے دی لڑائی پئی ہے؟ چوہدری صاحب، ݙوجھے ݙینہہ کم توں آئے، میرے کول روٹی منگی سی، تے میں اوکوں روٹی آ ݙتی می، ہک گراں روٹی دا سارا لائے سی، روٹی چا کے تلے بھکا ماری سی۔ میں چپ کر کے لڳی ڳئی ہاں۔ واپس جو آئی ہاں تے بھاڄی تلوں لا لا کے کھاندا ٻیٹھا ہئی۔ ݙوجھی دوار کیوں ویٹی ہے بھاڄی نے؟ چوہدری صاحب، ݙوجھی واری لوݨ پاوݨا بھل ڳئی ہاں۔ چوہدری صاحب، جیڑھے لے کوں پتہ ہے بھئی میں ہلکا ہلکا لوݨ کھانا، ول انہیں وچ کیوں نہیں پایا؟ چوہدری صاحب، تساں آپ اندازہ کرو، میݙی بھیݨ لوݨ پاوے تاں مسئلہ، نہ پاوے تاں ول ای مسئلہ۔ ہݨ میکوں ݙساؤ، میݙی بھیݨ ونڄے تے ونڄے کیݙے؟ میں تاں آہداں چوہدری صاحب، اے بندہ ہی ٹھیک کائنی۔ پہلے ݙینہہ توں اے دھوکے باز بندہ ہے۔ میں دھوکے باز، میں ٹھیک کائنی؟ میݙے اشتہار لڳے کھڑن تھاݨے اچ، تے تساں شریف لوگ ہیوے۔ الحمدللہ۔ تساں دھوکے باز ہیوے، تساں دھوکے کیتے میݙے۔ میری ڳالھ سݨو، گھر ایویں نہیں وسدے جیویں تساں پئے چاہندے ہو۔ ہݨ تساں اے ݙسو کہ تساں چاہندے کیا ہو؟ چوہدری صاحب، میں تاں ایہو چاہنا کہ میݙی بھیݨ کوں تساں فیصلہ ݙیواؤ۔ لکھ لعنت اے چٻل دے پترا، میں تہاکوں آکھے نا، ایہو شیطان ہے۔ اے سویر تھیندی ہے تے ہیندا فون آندے تے ایندی بھیݨ دے کن نال فون لڳدے۔ رات کوں سمݨ توڑی اپݨی بھیݨ کوں ڈائریکشناں ݙیندے کھڑا، انج کر، انج کر، بھولے نال انج کر، بھولے نال انج کر۔ اوئے، اوئے، اوہا آپ میکوں فون کریندی ہے، میں اڄ تک کݙہیں نہیں فون کیتا۔ فون نہیں کیتا۔ چوہدری صاحب، میں تاں ایہو ہی آکھساں، ساݙا ایہو ہی فیصلہ ہے کہ تساں میری بھیݨ کوں فیصلہ ݙیواؤ، ایندے کول ساݙی جان چھٹ ونڄے۔ اوئے، اوئے، چٻل دے پترا، آرام نال ٻہہ، وسدے گھر برباد نہیں کریندے۔ تیݙا اپݨا جو گھر نہیں وسیا، توں آہدے ہر کہیں دے برباد تھی ونڄن۔ اوئے۔ چوہدری صاحب، تساں ایکوں سمجھاؤ بھئی بھیݨاں دے گھر اڄاڑݨے چاہیدے؟ اے کوڈو، تیرا اے آخری فیصلہ ہے؟ جی ہاں چوہدری صاحب، میݙا ایہو فیصلہ ہے۔ چوہدری صاحب، انہاں نے ساݙے نال ݙوجھا دھوکا اے کیتے کہ اساں تہاکوں وٹا ݙیسوں۔ انہاں کول اے پچھو، انہاں نے ساکوں وٹا ݙتے؟ چوہدری صاحب، ڳالھ سݨو، وٹے دی ڳالھ آ ڳئی ہے نا، انہاں آکھا ہئی وٹا ݙیو، میں ایکوں 5 کلو والا وٹا ݙتم، ایں میکوں آکھے 10 کلو والا ݙے۔ اوئے، اوئے، ڳالھ رشتیاں دی تھیندی پئی ہے، وٹیاں دی نہیں تھیندی پئی۔ مرا ہی نہ ہݨے وٹا۔ چٻل نہ ہووے تاں۔ سݨ گھنو چوہدری صاحب، جیکوں اے ہی پتہ کائنی وٹا کیا ہوندے تے رشتہ کیا ہوندے۔ چوہدری صاحب، اے کتا کون ہے ساݙے فیصلے کرݨ والا؟ جیلے گھر ساݙا ہے، اساں فیصلہ کریسوں بھئی اساں راہوݨے کٹھے یا نہیں راہوݨا۔ تساں میری ذال کول پچھو بھئی اے میرے نال راہوݨا چاہندی ہے یا کوئی نہ۔ ہاں بی بی، توں ݙس، اپݨے گھر راہوݨا چاہنی ہے یا اپݨے بھرا دے گھر راہوݨا چاہنی ہے؟ چوہدری صاحب، میرے گھر والے کوں تساں سمجھاؤ، او میرے تے ظلم نہ کرے۔ کیڑھی عورت چاہندی ہے بھئی میرا گھر نہ وسے؟ میکوں سمجھاؤ، پہلے تیکوں نہ سمجھاون، اے چٻل دا پتر جیڑھا تیکوں غلط مشورے ݙیندے گھر برباد کرݨ والے۔ ایکوں سمجھاؤ چوہدری صاحب، اے ساݙا گھر برباد کیتی کھڑے۔ اوئے برباد تھیویں، نمک گھٹ ہووے تاں توں لڑدیں، ودھ ہووے تاں توں لڑدیں۔ اڄݨ ہی سمجھاون میکوں، برباد تھیویں۔ برباد تھیویں۔ تساں اپݨی دھی بھیݨ کوں ایہو تمیز ݙیندے وے بھئی گھر والے نال ایویں کریندے جیویں او کریندی کھڑی ہے؟ اوئے انہیں کیا کیتے یار؟ کیا کیتے؟ اوں تاں کجھ نہیں کیتا، توں کریندیں سارا کجھ۔ میں چوہدری کوں ݙسیندا نہیں ٻیٹھا۔ او چوہدری چٻل تے نہیں سݨدا کینے ٻیٹھا۔ اوئے، اوئے، انہیں فیصلہ کرنے، یقین کر، ہݨ تیکوں نہ ڈیلیٹ کر ݙیوے۔ آرام نال ٻہہ۔ کرنے۔ اوئے بکواس بند کرو۔ تساں شروع کرو سئیں۔ او ڳالھ سݨ بھولیا، اڄ توں بعد توں انہاں تے ظلم کیتا، میں تیکوں ڈھکوا ݙیساں۔ قانون بڑا سخت ہے اڄ کل۔ چوہدری صاحب، میکوں نہ ڈھکواؤ، میں تاں آہدا ہینکوں ڈھکواؤ، ایہا کباب اچ ہݙی بݨیا ودے۔ اے کوڈو، بھیݨاں دا گھر برباد نہیں کیتی دا ہوندا۔ اپݨی بھیݨ کوں سمجھا، گھر آلے دی عزت کیتی کرے۔ چوہدری صاحب، بھرا کݙݨ چاہندن کہ ساݙے بھیݨاں دا گھر نہ وسے؟ چوہدری صاحب، میں تاں ایندے نال ایں ڳالھ لڑداں کہ اے میری بھیݨ تے ظلم نہ کرے۔ اوئے چٻل آ، جیڑھے لے او میری عزت کریسی، میکوں گھر آلا سمجھسی، میری ذال بݨسی، میں پاڳل ہاں چوہدری صاحب ایندے تے ظلم کریساں؟ او بھولا ٹھیک آہدا پئے کوڈو، توں اپݨی بھیݨ کوں سمجھا کہ جیڑھا گھر والا ہوندا ہے، مجازِ خدا ہوندا ہے۔ چوہدری صاحب، کوئی مجازِ خدا والے کم ہی کرے تاں۔ مجازِ خدا، ٻیا میں شیطان والے کم کریندا کھڑا؟ اوئے توں ہیں شیطان۔ توں چپ کر، چٻلا، وݙا شیطان تاں توں ہے ساݙے گھر اچ لڑائی پواوݨ والا۔ ݙیکھ گھنو چوہدری صاحب، تہاݙے سامݨے ٻہہ کے میرے تے ہتھ چیندا ٻیٹھے۔ اڄݨ اے ظلم نہیں کریندا تے ٻیا کیا کریندے؟ شکر کر میں ہتھ چا تے جتی نہیں چا گھدی۔ اوئے چپ کر، چپ کر۔ اے چوہدری صاحب دا منہ ہی آ۔ چوہدری صاحب دا منہ ہے، ݙیکھ ہاں۔ اے چپ کر، میری ڳالھ سݨو۔ جی سݨاؤ۔ ݙس بی بی، توں اپݨے گھر والے نال جاݨا چاہنی ہے یا اپݨے بھرا کول رہݨی ہے؟ چوہدری صاحب، میں اپݨے گھر والے نال رہݨا چاہنی ہاں۔ اے سݨ گھدا وے، چوہدری صاحب، میری ذال آہدی ہے میں گھر والے نال وینی ہاں۔ تہاکوں آکھا ہی نا، ایہو شیطان ہے۔ اٹھی نی ڄلوں، اٹھی۔ چوہدری صاحب، اگر میری بھیݨ ایندے نال ویندی ہے تاں میں ہی ایندے نال ویساں۔ ݙیکھ گھنو چوہدری صاحب، ہوٹلاں تے آفر لڳی ہوئی ہوندی ہے بھئی ہک نال ہک فری، تے اتھاں ہک نال ادھا فری ویندا پیا۔ اوئے اوئے، میں ایں ڳالھوں نہیں ویندا پیا، اگر توں دوبارہ ظلم کیتا نا تے میں ول چوہدری کول تیکوں گھن کے آساں۔ چٻل دے پترا، جیڑھے لے توں بھیݨ تے بھݨویے دے سر تے ہوسیں، بھݨویا ظلم کر سڳدے؟ بس بھولے، توں ہی ہݨ صبر کر۔ بی بی، ہݨ توں ہی صبر کر۔ اے گھر وسدے ہوئے چنڳے لڳدن۔ ایویں گھر چ کوئی رولا نہ پایا کرو۔ ڳالھ صحیح ہے چوہدری صاحب دی۔ جی ہاں۔ اساں ایویں لڑدے ہیں، گھر برباد کرینے ہیں، وٹے شٹیاں تے لڑدے ہیں، جھیڑے جھڳڑے کرینے ہیں، ساکوں اے نہیں کرݨا چاہیدا۔ بالکل۔ جیڑھلے میاں بیوی گھر اچ خوش ہوون تاں گھر اچ برکت وی ہوندی ہے تے گھر اچ سکون وی ہوندے۔ بالکل، بالکل۔